الفيديو ديال اليوم ان شاء الله غادي نهضروا على لي زيرور اللي ما خصناش نديروهم ونتفاداوهم في ان entretien d'embauche. Donc la première erreur c'est le manque d'informations sur l'entreprise. Alors ملي غيقول لك le recruteur par exemple connaissez-vous nos produits ou ما غتعرفش تجاوب هنا le candidat va montrer qu'il n'a pas fait absolument aucune recherche وهذه c'est une erreur très répandue. Donc ملي نمشي نبغي ندوز ان entretien خاصني نعرف des informations ندير une petite recherche في الانترنت نعرف l'entreprise شنو كدير l'activité ديالها les produits ديالها امتى بدات كاع هاد les informations نكون عارفهم. Alors la deuxième erreur c'est de ne pas savoir présenter en 2 minutes. يعني اكيد اللي كيعطيه لو ريكروتور هاد لا كيسيون ديال يعني بريزونتيفو ما كيعرفش يعني كيتلف كيتخلع كيتستريسا دونك كتكون البدايه من الاول غير موفقه. دونك في هاد سورتو في هاد لا كيسيون هادي il faut savoir montrer vos points forts. ثالثا le manque de préparation aux questions pièges. يعني présentez-vous, quelles sont vos qualités, quels sont vos défauts, quelle est votre motivation. هادو كاع هاد لو جون ديال لي كيسيون كلهم كيقولوهم لي زونتربريز تقريبا 80% ديال لي زونتربريز كيعطيوك هاد لي كيسيون هذا. Alors le candidat doit avoir réfléchi à des réponses très intelligentes. رابعا الخطأ اللي ما خصناش نديرو اللي هو dire du mal. يعني quand vous dites du mal le recruteur vous assimile au mal que vous racontez. يعني essayez de mettre l'accent sur les choses positives. Par exemple يقول لك الخدمه اللي فايته اللي قبل علاش خرجتي منها ما غتقولش ليه الماناجر كان خايب او هذا ما كانش مزيان. نو ما نقول شي حاجه خايبه. دونك ne dites pas de mal, dites du bien. خامسا يعني il faut pas poser هذوك les mauvaises questions. Par exemple تقول ليه est-ce qu'il y a des tickets de restaurant ou bien تقول ليه est-ce que j'aurai un bureau pour moi tout seul ولا تقول ليه est-ce que j'aurai une voiture de fonction. يعني هاد لو جونغ ديال لي كيسيون ما خصكش تقولهم. Le salaire هادي c'est une question très dangereuse. C'est une erreur d'aborder vous-même cette question. Tant que le sujet n'est pas abordé, ça veut dire que le recruteur n'est pas encore décidé. يعني le recruteur n'a pas fait encore son choix sur vous. باقي ما كاين والو دابا باقي يلاه كدوز في لونتروتيان يعني ما كاين لاش تهضر ليه على لو سالير كنهضروا عليه ما اللي صافي لو ريكروتور كي اكسبتيك كيقول لك صافي فوالا راه كلشي مزيان راك غادي تولي معنا ديك الساعه عندك لو دروا تو لو دروا دو بوزي سات كيسيون. حاجه اخرى لي كانديدا كي نون با د كيسيون. يعني هذاك لو كانديدا اللي حيت لو ريكروتور كيقول لك واش عندك شي اسئله ديما طرح الاسئله. يعني هذاك لو كانديدا كي نا با د كيسيون montre que effectivement il n'est pas intéressé par le poste. سادسا mentir. يعني il faut pas mentir في les expériences. ما خصكش باغ اكزومبل تقول ليه تكتب في السي في انك دوزتي هاد الاكسبيريونس ودوزتي وانت راك ما مدوزهاش حيت بيان سور غادي يسولك غايقول لك شنو درتي في ديك الاكسبيريونس وهو بصفتو ان ريكروتور عارف كل شيء. فهمتي عارف لي طاش اللي كيديروا في داك لو سيرفيس تقدر انت تلف وتقول لي شي طاش واحده اخرى دونك غادي تكون كذبتي عليه والكذبه كتبان دونك il faut pas mentir. هذه c'est d'une part parce que vraiment ça risque de vous retomber dessus. وديجا هذه ملي الانسان ملي كتكذب سوا في السي في سوا مع لو ريكروتور c'est une rupture de contrat de confiance. سابعا il faut pas montrer des signes de manque de confiance en soi. كتبان يعني quelqu'un par exemple quelqu'un qui parle trop vite. Non on parle calmement parce que هذاك لو لونغاج كوربوريل مهم بزاف. يحاول الانسان ما يكونش مستريسي ما يبينش الخوف. هذا سي جوست ان انتروتيان. نجحتي فيه مبروك ما نجحتيش فيه راه سي با لا فان دو موند عادي. يعني اي واحد راه دوز انتروتيان كاين اللي نجحنا احنا انا نيت نجحت في دي زونتروتيان ما نجحتش في دي زونتروتيان عادي. كاينه واحد لونتربريز كتاكسبتيك واحد لونتربريز نو ما كتبغيكش عادي. الخطا الثامن اللي هو خايب بزاف سي raconter sa vie. Ne racontez pas votre vie surtout ne racontez pas vos problèmes personnels. Soyez très discret. ما تنساوش ملي قلت لكم il faut poser des questions راه ماشي اي question تقدر تقولها. يعني il faut pas poser des questions statiques.
يعني par exemple il faut éviter هاد le genre ديال les questions par exemple quel est votre chiffre d'affaires ou bien تقول ليه combien il de personnes dans le poste. Non, il faut chercher des questions dynamiques. يعني par exemple تقول ليه quelles sont les difficultés du poste. Ça c'est intéressant. يعني concentrez-vous sur les questions dynamiques. Par exemple كاين تقول له les objectifs des postes, quels sont les objectifs du poste, ولا تهضر ليه تعطيه des questions sur l'entreprise, شنو هما les difficultés ديال l'entreprise, تهضر لهم على la concurrence. هاد النوع ديال الاسئله يعني il faut faire attention ماشي اي سؤال تقدر تطرحه. دونك كيما قلت لكم concentrez-vous sur les questions dynamiques. ان شاء الله المره الجايه غنديروا فيديو واحد اخر على هاد الموضوع بالذات ديال لي كيسيون اللي نقدروا نطرحوا على لو ريكروتور. وهذا كانوا نصائح ديال اليوم يعني شنو ما خصناش الاخطاء اللي ما خصناش نديروهم في ان انتروتيان دامبوش. نتلاقاو ان شاء الله في فيديو واحد اخر على لو ميم سوجي لي زونتروتيان. ان شاء الله نكون فتكم وشكرا لكم.